أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد صلى الله عليه وسلم. ربي هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. ربي اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربي هب لي من الصالحين. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. اللهم أكثر مالي وولدي وبارك لي فيما آتيتني وأدل حياتي على طاعتك وأحسن عملي واغفر لي يا رب العالمين. آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. تملسنا كم حدش تحسو نايزي توبيك نقبر دلنا حجي زي ናይ ሎሚ ሰሙን ድማኒ ፓርት 5 ያ ማለት እዩ ጁዝእ الخامس ማለት እያ። እዚኣ ድማኒ ፍልይ ድበለት ቶፒክ ሒዛ ቀሪባላ ማለት እዩ። እሳ ድማኒ ከመይ ጌርካ ንሰበይትኻ ትመርፅ ክትምርዖ ኢልካ ምስ እትሓስብሲ እንታይ ዓይነት ሰበይቲ ክትመርፅ ከም ደለካ እዚ ቶፒክ እዚ ቬሪ ኢምፖርታንት ቶፒክ እዩ። ከመይ ጌርካ ሰበይትካ ትመርፅ እዚኣ ሰበይቲ እዚኣ ምሳኻ እቲ ተሪፉ ደሎ ናይ ዕድሜኻ ምሳኻ ክትሕልፎ እያ። ኣብዚ ናይ ዱንያ ላይፍ ጥራይ ደይኮነ ፅባሕ ንኮ ኸማኒ ኣብ ኣኼራ ምሳኻ ወዓለይኩም ሰላም ምሳኻ ክትሕልፎ እያ። ስለዚ እዚ ቶፒክ እዚ ቬሪ ኢምፖርታንት ቶፒክ እዩ። ሕጂ እንተጀሚርና እንታይ እዩ እቲ ሙተጠልባት ናትካ ካብዛ ሰበይቲ እዚኣ ክትረኽቦ ትደሊ? ወኣበይ ቦታ ኸይድካ ኢኻ ክትረኽባ? ወመዓስ ኢኻ ክትረኽባ? ዝብል ሕቶታት ኣሎ። maybe it is the most important choice that you are going to do in your life ይብል ዝሽኽ ማለት እዩ። እቲ ኣህምያ ዘለዎ እኽትያር ኣብ ሂወትካ ጌርካዮ ዘይትፈልጥ ንመጀመርያ ግዜ ወቲ ዝበርትዐ ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ይብል ኣሎ ማለት እዩ። ሕጂ እንታይ እዩ ንምንታይ ኢልና ክንሓትት ከለና ንምንታይ እዩ እዚ ነገር እዚ ቬሪ ኢምፖርታንት ኮይኑ ኢልና ክንሓትት ተኾይንና እንታይ ክንርኢ ኢና ማለት እዩ። ሕጂ መሰለ ንበል ንስኻ 25 ዓመት ጌርካ ኣለኻ ለዓለላህ ኣይፍለጥን እንድሕሪ ምዛ ሰበይቲ እዚኣ መሪፅካ ትምርዓዋ يمكن قال 5 ዓመት ረበና ስብሓነ ወተዓላ እንድሕር ቀዲሩልካ ኣሎ ተኾይኑ قال 5 ዓመት ምስኣ ክትነብር ኢኻ ማለት እዩ። እዚኣ 5 ዓመት እዚኣ ያ ኢማ ፅቡቕ ሰዒድ ዝኾነ ናብራ ክትሕልፍ ወይ ከዓ ኦፖዚት ናይ ዝናብራ እዚ ክኸውን። ስለዚ እዚ እዩ እቲ ንምንታይ ጓል ኣንስተይቲ ክትመርፅ ከለኻ ሓያናትካ ምሳኻ the rest of your time partner ኮይና ምሳኻ ትሕልፎ ትደልያ ጓል ኣንስተይቲ ከመይ ጌርካ ትመርፅ ኣለካ ትጥንቀቕ ኣለካ ንብል ደለና። ንምንታይ ከዓ it's very important ንብል ደለና። ኣብ ቁርኣን ረበና ስብሓነ ወተዓላ እንታይ ኢሉና እድኹሉ ልጀነተ አንቱም ወአዝዋጅኩም ትሕበሩን ኢሉና። ስለዚ እዚ ቾይስ እዚ ትገብሮ ደለኻ እዚ እኽትያር እዚ ትገብሮ ደለኻ ኣብዛ ዱንያ እዚኣ ድተርፍ ጥራይ ኣይኮነን እንታይ ደኣ ፅባሕ ንኮ ኣብ ጀና ኸማነይ ኣላ ሓሰብ እቲ ኣዕማል ናትካ ማለት እዩ ፅቡቕ ትገብር ተነርካ ትኮይንካ ኣብ ጀና እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ምሳኻ ክትከይድ እያ ክትቅፅል እያ ማለት እዩ።
زي ناي جنانيرو مالتيو أبزا الدنيا زي أخي انتي أختكبر زي سب زي أمسم تاكا زي سب زي أدو دقخا ختكون يا زي سب زي دقخا ختعبيلكا يا ختعبيلكا خولاد ماني انت لا تعيت خوينا لك كم تساد عبيتو أتعبابيا يرا ختعبيلكا كل زينا تصبو كتكيد يا مالتيو انت دا اختيار ناتكا رونج نيرتو خوينو حما نيرتو خوينو دما زي سب زي لك كم تناتا تباي عينت جيرا دقخا ختعبيلكا. This is why it's important يعني حنتي سبيتها تتأنكا نختمرت it's a very serious matter እዩ ምክንያቱ ወይ ከዓ ወይ ንስኻ ናብ ሰዓዳ ክትከይድ ኢኻ ወይ ከዓኒ ሚዘራብል ላይፍ ክህልወካ እዩ ሓንቲ ካብዚአን ኢኻ ስለዚ ሰበይትኻ ብጥንቃቄ ክትመርፅ ኣለካ يمكن كمان ደቅኻ ያ ኢማ سعداء ክኾኑ እዮም ወይ ከዓ ተዒሲን ክኾኑ እዮም እቲ ሓሰብ اختيار ناتكا ወይ ከዓ يمكن ኣይፍለጥን لعل الله ሓንቲ መዓልቲ ትመጽእ ደቅኻ ዓብዮም رحم الله يعني رحمه الله أبونا دبلو خاصعات يمጽእ عدي طعيتي عدي مريصلنا دخدي عدينا طعيت ክትከውን ድመረጸልና ኢሎም ከልዕሉ ይኽእሉ ወይ ከዓ ኦፖዚት ናቱ ኣቦና ሕማቅ ቾይስ ገዲፉ ኣዴና ብትሕማቅ ተርቢያ ድረቤትና ሕማቅ ኣዴ ገዲፉልና ኸይዱ ኢሎም ከዓኒ ክዝክሩኻ ይኽእሉ ስለዚ ኣብዚ ግዜ እዚ يعني ቾይስ ናትካ ክትጥንቀቕ ኣለካ እቲ ዝበለፀ እቲ ዝሓሸ እቲ ዝጠዓየ ቾይስ ንክትገብር ربنا سبحانه وتعالى انتايلنا القرآن ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار قال ابن مسعود نزع تلاوة قلتان كله انتايلو ربنا آتنا في الدنيا حسنة قبل كله الدنيا حسنة تبل مرأة الصالحة وفي الآخرة حسنة دماني الحور العين يوم أبجنا دلوا حور العين يوم وقينا عذاب النار بالنسبة لدماني قينا عذاب النار دماني قينا من المرأة السيئة يعني عذاب النار المرأة السيئة هي إبل مالتي المرأة السيئة تحرقك إبل يعني تنددك بحو جيرا كم زستراري تنددك يبل دحري كنتايلو تجعل حياتك في عذاب وشقاء يعني المرأة السيئة تعيت دي كانت دينا دي تربى دي تفرح دين دي تخبر سبيتي خدكون كلا اتي حياناتك عذاب مشقا تقبرو أبنار جهنم تنبر الجين عيلو معلتي توبيكنا نص يخون مالتيو ويمكن كمان قبل ما تزالو يغسل على حسب جزي يأخلنا ولا يأخلنا سلازي مجمريا جن سبعي كما يجيرو نزيع شركة حياته تكون قال نستيتي يمرتع كنرينا مالتي حجب زي كونسنتريشن كنقبر تركيز كنقبر تخينا حدا سب قال نستيتي خمرت كدالي إن كله عسرت نجارات علوا مثلا عسرت نجارات زين أتصبئوا ريئوا أتصنيعوا بزن عسرت نجارات زين تمركزو قال نستيت خمرت كم دلوا زين عسرت نجارات زياتن وزر قال نستيت تخون ود تبعتها يخون كحفظون يقبأم يبل مالتي نقولهم تتقالل يا زيعة نتود تبعتي ترايتا القداي كونت نتايدا نخلو ود تبعتي وقال نستيتي فلطو تقبأ يو مخنياتو كلن دك نستيو فلطو لوا كلهم دك تبعتيو زين عسرت نقرات زين
እንደቅ ጓል ኣንስተይቲ ሓደ ወዲ ተባዕታይ ጓል ኣንስተይቲ ክመርፅ ምዝመፅእ ነዘን 10 ነገራት እዚኣተን ካብ ጓል ኣንስተይቲ ክረኽበን ኢሉ ስለ ዝሓስብ ስለዚ ጓል ኣንስተይቲ ኢኳሊ ልክዕ ከምቲ ወዲ ተባዕታይ እዘን 10 ነገራት እዚኣተን ክትፈልጠን ይግባኣ ምክንያቱ ናይ ሓደ ሻብ ትፅቢት ኤክስፔክቴሽን ካብዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ዘለዋ ኣብዘን 10 ነገራት ዝተተሓሓዘ እዩ ካብዚአን 10 ነገራት እዚኣተን ወላ ሓንቲ ካብኣተን ሸተት ክትብለካ የብላን 10ቲአን ኣፀቢቕካ ርኢኻ 10ቲአን ክተማልአን ኣለካ ሓንቲ ካብኣተን ክትገድፍ የብልካን ስጋብ እዘን 10 ነገራት እዚኣተን ኣማሊኣ ትኸይድ ጓል ኣንስተይቲ ትረክብ ድለይ ይብል ማለት እዩ ነዚአን ኣማሊኣ ትኸይድ ጓል ኣንስተይቲ ክትከውን ኣለዋ እታ ስኻ ትደልያ ዘለኻ ጓል ኣንስተይቲ ሕጂ እዘን 10 እዚኣተን እታ መጀመርያ ማለት እያ እንታይ ክትከውን ኣለዋ እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ኣስላመይቲ ክትከውን ኣለዋ እስልምና ዘለዋ ክትከውን ኣለዋ ይብል ላ የሊቁ ቢከ ኢላ አልሙስሊማ ያኒ ንዓኻ ትግባኣካ ጓል ኣንስተይቲ መጀመርያ ሓንቲ ፖይንት ፈርስት ፖይንት ክጥምታ ዝግባኣካ ኣስላመይቲ ድያ ወላ ኣስላመይቲን ኣስላመይቲ ምስ ትኸውን ሽዑ ኣብቲያ ኔክስት ስቴፕ ትኸይድ ቃል አላሁ ወለን ተንኪሑ ልሙሽሪካቱ ወለው قال الله سبحانه وتعالى ولن تنكحوا المشركات حتى يؤمن ولا أمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ربنا سبحانه وتعالى أبزي يقلص لنا له ጓል ኣንስተይቲ ሓንቲ ኣስላመይቲ ዝኾነት ታሽሙ ዘይብላ ሃይ ስታቱስ ዘይብላ ጓል ኣንስተይቲ ናብ ረቢ ተኣምን ዝበለፀት እያ ይብል ካመን ካብቲያ ሙሽሪካ መልክዓን ገንዘባን ኩሉ ነገር ዳዓጀበካ ስለዚ ኣብዚ ግዜ እዚ እስኻ እንተዳ ክትደሊ ተኮይንካ መጀመርያ ነገር ትጥምታ ነገር ሰበይቲ እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ኣስላመይቲ ክትከውን ከም ዘለዋ ሕጂ እዚኣ ንእሽተይ ስቶሪ እስኪ ንስማዕ ሓደ ሰሓቢ ነይሩ መርፈድ ኣልቀነዊ ዝበሃል እዚ ሰሓቢ እዚ ሙሽሪኪ ነይሩ ብድሕሪ እስልምንኡ ማለት እዩ ኣብቲ ሽርክ እንከሎ ድማኒ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ይፈልጥ ነይሩ በርዱ እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ድማኒ ክርስታነይቲ ኣስላመይቲ ይኮነትን ነይራ ማለት ሙእሚና ይኮነትን ሙሽሪካ ነይራ ሽማ ድማኒ ዓናቕ ትበሃል ነይራ ፈቲዋ ወፈቲያቶ በርዱ ከምቲ እሱ ዳኣትዋ ዝነበረ ኣብቲ ገዛ ድማኒ እቲ ገዛኣ ማለት እዩ ሳዕሳዒት ስለ ዝነበረት ኩሉ ዋሕድ ያነ ዝጠቅምን ደይጠቅምን ኣብቲ ገዛ ዌልካም ነይሩ ማለት እዩ ይኣቱ ነይሩ ሰብኣይ ይኹን ሰበይቲ ኩሉ ዋሕድ ኣብ ግዜ ዝደለይዎ ይኣቱ ዝደለይዎ ይወፁ ምክንያቱ እስልምና ስለ ዘይነበረ እዚ ሰብ እዚ ድማኒ ከምኡ ዓይነት ነይሩ ማለት እዩ ቅድሚ እስልምንኡ ሕጂ እዚ ሰብ እዚ ኣስሊሙ ወክትሪኦ ከለካ ድማኒ ቬሪ ስትሮንግ ዝኾነ ሰብኣይ እዩ ነይሩ ዱልዱል ሰብኣይ እዩ ነይሩ ብጣዕሚ ያኒ ፅቡቕ መልክዑ ፅቡቕ እዩ ነይሩ ምስቲ ፊዚካል ኣፒራንስ ናቱ ምስቲ ሓይሉ ናቱ እዚ ሰብ እዚ ኩሉ ጓል ኣንስተይቲ እቲ ኩሉ ነገራት ኣብኡ ዝነበረ ዝኾነት ትኹን ጓል ኣንስተይቲ ካነት ብትትመናሁ ይብል ማለት እዩ ሕጂ እዚ ሰብ እዚ ስርሑ እንታይ ነይሩ ኣብቲ ግዜ እቲ ማለት እዩ ድሕሪ እስልምና ናቱ ማለት እዩ ኣብ መካ ይኸይድ ኣብ መካ እንድሕር እሱራት ዝተጨቆኑ ሰባት ረኺቡ
كاب مكة نمدينة يهدمهم نيرو زعينة سراح يقبر نيرو بدحر اسلمنو مالتيو يعني تهريب قبر نيرو مالتيو نزوم سبات زياتهم قريش كيفلطو كاب مكة نمدينة تسيجيرو يحلفهم نيرو خابتهم كفار يرحقهم نيرو مالتيو حجي حدا جزيه حدا مشاتيو أب مكة بدحر حدا مندق تحبيقو كومتات السرحات كقبر እንዳፈተነ ከሎ እነዞም ضعيفين ዝኾኑ ሰባት ክረክብሞ ንመዲና ክብፅሕ እንዳሓሰበ ከሎ እዚኣ ዓናቕ ትበሃል ክትሓልፍ ይርኢያ ማለት እዩ እሳሪኣቶ እሱ ከዓ ርኢዋ ኣብዚ ግዜ እዚ ሰላም ተባሂሎም ዓናቕ ኢልዋ እሳ ድማ መርታድ ኢላቶ ኣብዚ ግዜ እዚ እዛ ሰብ እዚኣ ልክዕ ከምቲ ናይ ቅድም ኩነታት ደሎ መሲልዋ ዓዲማቶ ሎሚ ምሳና ክትሓድር ኢኻ ኣብ ገዛና ክትከይድ ኢኻ ምሳይ ክትሓድር ኢኻ ኢላ ዓዲማቶ ጠብዓን እዚ ኣብ እስልምና ሰብ እስልምና ኣትዩ ስለ ዘሎ ከምዚ ዓይነት ጠብዓት ካልዓይ ከርኢ ኣይክእልን እዩ እዚኣ ሰብ እዚኣ ናብ ሓራም ትዕድሞላ ንሱ ድማኒ الإسلام حرم بيني وبينك إلو مليسولا اسلمنا أتيا أني اسلمنا دماني السرح زين خيكبر حراميو أمونغوين أمونغوخن اسلمنا علو إلو ملسلا مالتيوش ساعات بلو كم انت خوينون بارت مرعاوني بمرعاي خون إلا تهبو مالتيو مس تهبو السدماني يبل خلاص كحتت بالي بلا الرسول عليه الصلاة والسلام حتيته مسي خابو مسرخبكو كنقرك يبلا مالتيو زي سب زياجن ربات فرح ربات فلت نيراس لدي كونت تبلو اندحري زازب لكار اللخو دي غيركا مينس اندحر مساي دي كتكا لو مشت مساي انت زي حديركا ابزيا صرقا زيا انا ويكبلي ودحريو وي مسبالكو كلهم اتيوم أهل مكة متيوم نعخا خحزوخا يوم سلازي كفد حكا إلا تهددو مالتيو أبز زيزي كومو مسامعي زي سبزي مرتج يخيد هاديمو يخيد كاباه سلازي لك كم تدبالوتو وزحت سباتي كوبو مالتيوم جن سجن هاديمو يخيد سلازي زي نجار زي تيست يعني فتنة مرمرة إنه كل الشعب أبدخنا يكون بوتا خمسة عينت مرمرة خركب يكالي وندخنا يكون شعب أبزق زيزي يو يبلز الشيخ أبزق زيزي يو ناي حقي سلمنا تدعى لكات خوينو ناي حقي إيمان تدعى لكات خوينو أبزق زيزي خا كتهدم دلك أبز جزازي يتحكي نتكا إيمان دوتس the same thing يعني يوسف عليه الصلاة والسلام تقبرو مالتيو إيمان سلازي نبرو كابت نجار كابت situation زي نخرحق زي دماء لك كومو جيرو بالرغم يعني نزا سبزيئة يفوتوا ندخوني يعني نزا سبزيئة ندادليان كله الساندات اللي كلها يعني نفسون كله التحساسبون مسأن كله لكن اسلمون أخحلو هاديمو خيدو مخنياتو أتي ناتكا إيمان أتي ناتكا فرح نايرب دلكا أبحما نخيت ودو نايربي الرول نايربي حقي حالي خاسلة خيد كابزنا قرزي ترحق زي دماغو مجيرو مالتيو ريحو خيدو كم زعينة السب مستخون دما ربنا سبحانه وتعالى دما كل جزيه نربي الكاتقبرو نجارات نربي الكاتقرفو نجارات نسرقي دماني نعخا دماني عبدالله على situation high status ربنا سبحانه وتعالى أبزا الدنيا زي أن كلها high status يهبك مالتيو إنك لن تترك شيئا لله إلا عوده الله لك خيرا منه مرتاد كيدو هادي مخيدو أمدينا بتصيحو ناب رسول عليه الصلاة والسلام آتيو
ንረሱል ኢልዎም ኣነ ከምዚ መሰለት ሰብ ይፈቲ እየ ስለዚ ረሱል ላ ዓለይሂ ሰላት ወሰላም ኣፍቅደለይ ክምርዓዋ እሳ ሎም መዓልቲ ከምዚ ረኺቡኒ ግን ኣነ ንሕማቕ ክትዕድመኒ ፈቲና ግን ኣነ ግን ሃዲመ መፅየ ስለዚ ብዘዋጅከ እንተተመርዓኽዋኸ እንታይ ይሓይሽ ኢሉ ንረሱል ዓለይሂ ሰላት ወሰላም ፍቓድ ክወስድ መፂኡ ድሕሪኡ ረሱል ዓለይሂ ሰላት ወሰላም እዚ ሕቶ እዚ ምስ ኣቕረበሎም ኣይመለሱን ሱቕ ኢሎም ስጋዕ ጅብሪል መፂኡ ኣያ እዚኣ እንተ ቆይ ድቐርአና ኣያ ንዓኣ ሰበብ ንዙል ናይ እዚኣ ነገር እዚኣ ነይራ ማለት እዩ እዚ ሻብ እዚ እዚ ዓይነት ዝፀገም ምስ ረኸቦ ረበና ስብሓነ ወተዓላ ድማኒ እታ ኣያ እንተ ቆይ ድቐርአናያ ንዓኣ ኣውሪዱ እታ ኣያ ድማ እንታይ ትብል ኢልና ወላ ተንኪሑል ሙሽሪካቲ ሓታ የእመና ወላ ኣመቱን ሙእሚነቱን ኸይሩን ሚን ሙሽሪከቱን ወለው ኣዕጀበትኩም ኢልና ማለት እዩ ሽዑ ረሱል ዓለይሂ ሰላት ወሰላም ኢሎሞ ኣይትመርዓዋ ኢሎም እንታሽሙ ሂቦሞ ማለት እዩ ኦርደር ሂቦሞ ማለት እዩ እዚኣ ሰበይቲ ኣስላመይቲ ስለ ዘይኮነት ኣይትመርዓዋ በይቱከ ላቡድን ኣን ዩብና ዓለ ልእስላም ዓለ ጣዓ ኣብዚ ግዜ እዚ መጀመሪኡ እንድሕሪ ናቱ ናይቲ ገዛኻ ቤዝ ናቱ ፋውንዴሽን ናቱ መሰረት እስልምና እንተ ደኣ ደይኮነ ሰላም ኣይክትረክብን ኢኻ ማለት እዩ ቅራር ኣይክትረክብን ኢኻ ፅቡቕ ሓዳር ኣይክህልወካን እዩ ስለዚ መጀመርያ ትመርፃ ቾይስ እንተ ደኣ ኣላቶ ኮይና እዚኣ ጓል ኣንስተይቲ እዚኣ ኣስላመይቲ ክትከውን ከም ዘለዋ እዚኣ ፖይንት ናምበር 1 ነይራ እንሻላህ ክምለሰኩም እየ ወጀዛኩም ላሁ ኸይር ሰላም ዓለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ